السلام علیکم دوستو، کیا حال ہیں؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں امید کرنا میرے دوست بھرا ٹھیک ٹھاک ہوسن۔ تاں اڄ دا ولاگ کرنے سٹارٹ۔ تاں اساں اڄ بور چلیندے پئے ہاسے، تاں اے ڈیزل وغیرہ پئے تھیا، ڈیزل چینے ہیں۔ تاں اے ہݨ اساں ڄلدے ہیں بور، او گیڑا شیڑا مرینے ہیں، ولا جیڑھی ہوسی تہاݙے نال روٹین شیئر کریسوں۔ تاں کھالا شالا بݨے پئن۔ بس ہݨ اساں ہی سمجھ بور کول ویندے پئے، بور گیڑا شیڑا مرینے، تہاکوں اوندا ویو ݙکھینے۔ تاں اڄ دی مزیدار ویڈیو شروع ہے۔ تاں جنہاں جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی چینل ساݙے کوں سبسکرائب کر گھنن۔ تاں ولا کرینے اڄ دی ویڈیو شروع۔ تاں ماشاءاللہ اڄ کل کݨکاں شݨکاں بالکل سٹا شٹا چائی کھڑیاں۔ تاں اے ساݙا ہے بلنگو، بلنگو تاں حالی ساݙا کچا کھڑا ہے تھیا کجھ۔ فائنلی اساں اپݨے بور دے اتے پہنچ آئے ہیں۔ انہاں دا کپڑا شپڑا لہینے ہیں۔ تاں ٻیا سا اے ݙسیسو یا ویور، میݙا پیٹر جیڑھا ہے نا، اگر ایکوں ایویں میں سٹارٹ کراں تاں اے موبائل نہیں چاہندا۔ پہلے میکوں ایندا پٹا لہاوݨا پوندے، پٹا۔ مطلب اے پٹا لہیساں، ایکوں ایویں خالی سٹارٹ کریساں، ولا جس ٹائم پٹا چاڑھ کے خالی سٹارٹ کر کے تاں ولا اے نا موبائل چیندے۔ تاں اتھاں ایندے تے کافی سارے مستری گھل ڳئن، تاں انہیں دی کوئی سمجھ اچ نہیں آیا۔ خالی سٹارٹ کریساں، ولا ایکوں مطلب چلیساں 2 منٹ، منٹ، ول ایندے تے پٹا چڑھیساں، ول اے موبائل چا ویندے۔ تاں جس ٹائم تھجو ایکوں سٹارٹ کراں، سٹارٹ we صحیح تھیندے، لیکن موبائل نہیں چیندا۔ تاں اے اگر کوئی مستری بھرا ݙیکھے تاں یار اے میکوں کمنٹ ݙسائے کیا ایندا مسئلہ ہوسی۔ آئل پمپ وغیرہ ہی نواں ہے، سارا کجھ مطلب ایندا کم نیو تھیا ہویا ہے۔ تاں ایہو ہی کوئی مسئلہ ہے پیا۔ اگر کہیں بھائی کوں پتہ ہووے مستری کوں تاں اے لازمی ساکوں کمنٹ ݙسیسے۔ پٹا وغیرہ لہینے ہیں۔ تاں ایکوں سٹارٹ کرینے ہیں، تاں ولا جس ٹائم چلیسوں تہاکوں اوندا ویو ݙکھیسوں۔ اے ہݨ ݙیہدے پئے سے ہک میں ایکوں خالی سٹارٹ کیتے۔ ہݨ اے موبائل چاتی کھڑے۔ ہاں، جس ٹائم ایکوں لوڈ تے پیساں، ہݨ ولا ایندے تے پٹا چڑھیساں تاں وت تے ونڄ کے موبائل چیساں دوبارہ، یعنی کہ جلے ایکوں ڈائریکٹ لوڈ تے پاواں تے موبائل نہ چاوے۔ ہݨ خالی کوں سٹارٹ کریندے موبائل چاوے۔ ہݨ اے ݙیہدے پئے وے بالکل کلی کلی اتے ہی کھڑے۔ یا تاں جس ٹائم لیفٹ کر کے سٹارٹ کراں تے کلی کلی نہ اٹھاوے، مطلب نہ ہے موبائل چاوے۔ فائنلی ساݙا بور وغیرہ چل ڳئے۔ ہݨ اساں وینے کیارے دو۔ فائنلی پاݨی شاݨی آ ڳیا بور دے وچ۔ تاں ہݨ اساں بس کیارے پاݨی شاݨی لینے ہیں، تاں ولا جیڑھی دکان دی روٹین ہوسی تہاݙے نال شیئر کریسوں، ساݙے نال نال راہوݨے۔ پہلے کیارے دے وچ پاݨی شاݨی پہنچ ڳیا، تاں پاݨی شاݨی لینے ہیں، ولا تہاکوں اڳلا ڄل کے ویو ݙکھیسوں، ولا اساں دکان دی تیاری وغیرہ کریسوں۔ بور شور تے چلائی کھڑے دھاسوں دھوسوں۔ تاں فریش تھی کے بعد دکان تے ڄلسوں، دکان دی جیڑھی روٹین ہوسی او تہاݙے نال شیئر کریسوں۔ ہݨ پاݨی شاݨی پہلے کیارے اچ پہنچ ہے، اے مکینے تاں بعد دکان دی تیاری کرانے ہیں۔ فائنلی اساں بور شور چلا کے ہݨ پاݨی شاݨی لا گھدے گھاہ کوں، تاں بور شور ہݨ بند تھی ڳئے، بس ڈیزل ایندے چ کڈھدے ہیں۔ تاں ہݨ ڄلدے ہیں دکان تے، تاں دھوئی گھدے سے، تیاری شیاری کر گھدی سے۔ بس ہݨ اساں ڄلدے ہیں دکان تے، تہاکوں ڄل کے دکان the view ݙکھیسوں۔ اور شاگرد میرا کم وغیرہ تے لڳا پئے، پنچر شنچر لڳا پئے۔ آ ڳئی نا، تاں اے کم شم تے لڳا پئے۔ ایندے کولوں پچھدے ہیں، چاچا کباڑ رکھے ریٹ شیٹ دا کیا ݙسیندے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سر؟ ٹھیک ہے؟ فٹ نے؟ طبیعت سے ٹھیک ودی ہے؟ فٹ ودے ہیں؟ سݨا حال، اڄ کل کیا ریٹ شیٹ ہے کباڑ دا؟ ریٹ 4000۔ پورا 4000، مطلب 100 روپے کلو۔ سلور شلور دا کیا ریٹ ہے؟ سلور 300۔ ہیں، سلور 300؟ بیٹری دا کیا ریٹ ہے؟ بیٹری 200۔ 200 دی؟ 200 روپے کلو۔ موٹر سائیکل والی بیٹری کتنے دی ہے؟ ہیں؟ بات بھی۔ ٻیا طبیعت سے ٹھیک ودی ہے، فٹ ودے، کاروبار فٹ ہے۔ مہنگائی شنگائی دا سݨا حال کوئی ہے اڄ کل کیا ہے نا؟ ہیں؟ مہنگائی دبی کھڑی ہے۔ دبی کھڑی ہے، فل آخری مہنگائی ہے۔ اچھا، چلو توں کباڑ شباڑ چلو خرید، تیکوں کیا ہے مہنگائی نال، توں تاں آرام نال لڳا پیا ہوسیں، تیکوں مرے جیوے تیرے پنج کھرے صابݨ لا کے۔ ہاں، تیں ٹھڳاں دے کم کوں۔ تیں تاں میں کہ گھن کے تے میں کہ 100 روپے گھن کے اڳوں 110 روپے ویچݨے۔ اچھا، تاں اے ݙسا یار، یار میری سفارش تاں کر چا انہیں کوں یار چینل دی، انہیں چینل میرے کوں سبسکرائب کیتا کرن یار، آکھ ݙے، آکھ ݙے یار۔ یار سبسکرائب، یار سبسکرائب دا آکھ ݙے یار، آکھ۔ کریسن، سبسکرائب کریسن تیرے چینل۔ چھک کے آکھ، سبسکرائب کیتا کرو یار، ایویں آکھساں تاں فائدہ دا۔ آکھ ݙے یار۔ اچھا۔ کمنٹ کریں، اگر ساݙی ویڈیو تہاکوں پسند آوے تو ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریں، لائک کریں، کمنٹ کریں، دوستاں نال شیئر کریں۔ تو انشاءاللہ نویں ویڈیو ملسوں، تب تک کے لیے اللہ حافظ۔ فی الحال موسم خراب تھی ڳئے، دکان شکان دا مطلب جھڑ وغیرہ بݨیا ودے تاں۔